چون همیشه در همین ساعت برنامه خبری رادیو آزادی رو پیشنهاد شما میکنیم. درود. امروز 21 میلیون است و امروز میبینیم که در تاجیکستان و جهان چی میگذرد. سرخط موضوعی برنامه. بازداشت بعد 2 ماه جستجو در روسیه 3 مهاجر توجیک را در رابطه با قتل یک ساکن ولایت ختلان دستگیر نمودند. کشتار برای 15,000 روبل روسی بود. دور از مهر و در انتظار دیدار صدها کودکان مهاجران در تاجیکستان خود را تنها و بی پشتیبان احساس میکنند. فکر و ملاحظه همه کودک‌ها در قشنگ و تام باشه و تام کار کنم مثلا که ما راحت کنیم یا که چیزی که همسایه آورد ما هم بیاریم بخوریم. بیسبال تا به دوشنبه هم رسید. نورسان تاجیک با مساعدت سفارت امریکا ملکه‌های خود را در این نوع ورزش رشد میدهند. Очень хотелось бы, чтобы у нас даже своя команда. خیلی می‌خواستیم تیم ملی خود را داشته باشیم تا اینکه با دیگران آزمایی می‌کردیم. پلیس شهر یکاترینبورگ روسیه 3 شهروند تاجیکستان را بازداشت کرده است. این افراد در قتل همدیگه‌شان سیاد سفرخوجاєв 26 ساله متهم می‌شوند. تفتیشات یکی از آنها را که سیدخوجا اسماعیلوف نام دارد گمانبر اصلی در قتل سیاد اعتراف کرده است. در زنازنی 14 اپریل امسال سیاد سفرخوجاєв ساکن ناحیه کوشانیان کشته شده، برادرش دلشاد سفرخوجاєв زخمی گردید. فرضیه ابتدایی تفتیشات این است که مناقشه میان همدیگه‌ها بر سر 15,000 روبل و یا $250 سر زده است. خانواده نفران گمانبر تا به حال درباره این قضیه اظهار نظر نکردند، اما پدری سیاد سفرخوجاєв گفت که امید دارد در نهایت قضیه قتل پسرش عادلانه بررسی و عاملان این کشتار به جوابگری کشیده خواهند شد. مهاجرت دوامدار مهنتی توجیکان به روسیه از یک سو منبع درآمد خانواده ها باشد، از طرف دیگر فرزندان آنها را بی‌سربان کرده است. به خاطر رسیدگی به مشکلات این کودکان، بنیاد اطفال سازمان ملل متحد همراه با مقامات تاجیکستان لایحه ویژه‌ای را روی دست گرفتند. طرح برای 3 سال پیش بینی شده و 2,500 کودک را از 6 منطقه فرا میگیرد. درباره روزگار چند از چنین کودکان زرانگیز نوروز شاه قصه میکند. آیت الله در ورزش نوعی گوشتی نتیجه های خوب دارد. در سبقت ها اشتراک میکند. میگوید برای هواداری او پدر نمیرسد. نه تاسایش که میزنیشون هیچی زور نیستم و من گیتارم مشق کنم. او هم یکی از صدها نورس است که لحظه های شیرین زندگی را به پدر سپری میکند. پدری وی در روسیه مهاجر است. خواهری من وقتی که یوم کذبین دفعش آتش و زیغ میشه برای همین. چی میگه ولی میای با تلفن زنگ میزنه میگه اتبیا رسیا دور بودنی چیه هم را میفهمم وقتش. یک پژوهش بنیاد اطفال سازمان ملل متحد یا یونیسف اشکار کرده است که اکثر کودکان مهاجران مهنتی زیر فشار روانی قرار دارند. این سازمان نیت دارد در حاشیه یک لایحه به احوال آنها برسد. آنها خود را می توانند پرتافته شده احساس کنند. آنها کمی خشین می شوند و برای مادران هم تربیت و نظارت آنها مشکل خواهد بود. خانواده های مهاجران که اینجا می مانند به فشار روانی گرفتار می شوند و به کمک روانی نیاز دارند. خانواده هایی در تاجیکستان بوده مهاجران با مشکل حجتگذاری و اقتصادی مواجهند. مثلا زن در گرفتن شهادتنامه تولد کودک یا شهادتنامه عقد نکاح مشکل دارد. برخی مشکل با سند مالکیت دارد. مشکل دیگر هم مالی است. آنها اکثرا از کمبود مبلغ برای زندگی اذیت میکشند. الجانای رحیمова که 3 پسرش در مهاجرت و دور از فرزندان قرار دارد، اذیت نبیره های خردسالش را قریب هر روز میبیند. خانه، کاری خانه، فکر و ملاحظه همه کودک‌ها در قشنگ که تام باشه و تام کار کنم مثلا که ما راحت کنیم یا که چیزی که همسایه آورد ما هم بیاریم بخوریم. که نمیگن خیلی مثال همه فکر می هست در سرشون. تحلیلگران میگویند اکثر زنانی هم که شوهرهایشان به مهاجرت رفتند در تربیت فرزندان مشکلی میکشند. مهرنیسا سعید و تربیت 2 فرزند و تمام کار زمین و خانه را تنها برداشت دارد. شوهر او در مهاجرت کاری است و مبلغی که برایشان میفرستد کافی نیست. وقتی خواسته های فرزندان را نمیتواند برآورده سازد، سخت ناراحت میشود. تو میروند پول نیست، مثال سر لباسی مکتبی بگیری این ایدا میشه. مثال همسایه ها فرم میکنن میروین بعد زیق میشن میگن برای چی که مثال اون باید دارن و ما نداریم. خیلی خیلی با مثال مادر با
زیق میشه کی مثال چی باشه. اقتصاد بسیاری از خانواده‌ها در تاجیکستان برای مبلغ‌های مهاجران کاری استوار شده است و طبق حساب‌های رسمی بیش از 800,000 و بنا به آمارهای دیگر زیاده از 1 میلیون مهاجر تاجیک در روسیه کار و زندگی می‌کنند. اما کودکان که هنوز نه هم از ضرورت مهاجرت و دوری پدران را از خانواده به پورگی درک می‌کنند، بعضا در صحبت‌های تلفنی در پاسخ به نوازش‌های پدر می‌گویند به آنها چیزی لازم نیست، فقط می‌خواهند پدر برگردد. در همین حال اجباراً جدا کردن فرزندان از مهاجران غیر قانونی در آمریکا از جمله موضوعهای داغ چند وقتی اخیر بود، اما دیروز رئیس جمهوری آمریکا این سیاست بحث برانگیزش را تجدید نظر کرد. مقامات گفتند در دوام چند ماه اخیر بیش از 2000 فرزند مهاجران غیر قانونی در آمریکا از والدان جدا شده به مؤسسه‌های ویژه انتقال یافتند. چون این سیاست مهاجرتی حکومت دونالد ترامپ مورد محکومیت زیاد در داخل و خارج آمریکا قرار گرفت. کیومرثی عطا گزارش می‌دهد. روز چهارشنبه 20 ایون پرزیدنت آمریکا دونالد ترامپ دستوری را برای حل مشکل خانواده‌های مهاجر که در مرزهای جنوبی کشور از هم جدا می‌شوند امضا کرد. سیاست نوی مهاجرتی آمریکا که کودکان خانواده‌های مهاجر را از والدانشان جدا می‌کند، خشم بسیاری را در آمریکا و خارج از آن برانگیخته است. دونالد ترامپ قبلا دموکرات‌ها را سبب جدایی خانواده‌های مهاجر معرفی کرده بود. انتشار صحنه‌های دلخراش از صدای گریه کودکانی که از پدر و مادر آنها جدا می‌شوند، مخالفت سختی را با سیاست‌های دونالد ترامپ در برخورد با مهاجران برانگیخت. آقای ترامپ پیش از امضای فرمان روز چهارشنبه به خبرنگاران در کاخ سفید گفته بود امیدوار است اقدام وی با طرحی که قرار است در کنگره درباره آن رایدهی صورت گیرد سازگار باشد. پیشتر خبرگزاری ریترز از قول 2 منبع در اداره امنیت ملی آمریکا گزارش داده بود که رئیس این نهاد در حال تنظیم کردن طرح برای امضای آن توسط دونالد ترامپ است. طبق آن از این پس همه اعضای خانواده‌های مهاجران که غیر قانونی وارد خاک آمریکا می‌شوند در مرکزهای بازداشتی مخصوص نگهداری خواهند شد. رو می‌ریم به موضوع دیگر. ترکیه به انتخابات پرزیدنتی و پارلمانی آماده می شود که قرار است آخر هفته دایر گردد. این انتخابات 1 سال پیش از مهلت صورت می‌گیرد و انتظار می‌رود که بعد آن ترکیه از نظام پارلمانتی به اداره پرزیدنتی گذرد. در عین زمان گفته می شود انتخابات قریب الوقوع برای حکمرانی اردوغان و حزبش امتحان جدی خواهد بود. خیرمان بقازاده موضوع را ادامه می‌دهد. پرسش‌های افکاری عموم پیروزی اردوغان را در دور اول انتخابات پیشگویی می‌کند. رجب طیب اردوغان نزدیک 20 سال می‌شود که در مقام‌های رهبری ترکیه قرار دارد. بعد یک کودتای ناکام 2 سال پیش او قدرتش را باز هم تقویت داد، ولی بسیاری‌ها اردوغان را در شیوه خودکامه رهبری متهم می‌کنند. کشورهای غربی به انتخابات 24 ایون چشم دوختند. غرب چی را انتظار است؟ می‌خواهد شاهد سقوط اردوغان شود؟ آیا ما آماده هستیم که ادب غرب را بدهیم؟ بعد کودتای ناکام نظامی ایول سال 2016 اردوغان در کشور وضعیت اضطراری جاری کرد. ده‌ها هزار نفر از جمله ژورنالیستان منقد دولت بازداشت شده، صدها هزار کارگر دولتی جای کاری خود را گم کردند. اکثر آنها را دولت در پشتیبانی از فتح‌الله گولن، یک روحانی و سیاستمدار سابق گناهکار کردند که فعلا در ایالات متحده آمریکا به سر میبرد. اردوغان گولن را در تشکیل کوشش کودتا ایبدار کرد. ما تسلیم کردن این تروریست را طلب کردیم ولی او را بازپس ندادند. این طور باشد ببخشید، ما هم از همین لحظه اعتباراً هر وقت طلب بازگردانی کدام یک تروریست را میکنید تا زمانی که من سر کار هستم کسی را بازپس نمیدهیم. Bu fakir bu görevde olduğu sürece o teröristi alamaz. بعد تلاش کودتا گولن هشدار داد که اردوغان مثل دیکتاتور کار میکرد. اگر مردم واکنش کنند او رفتارش را دیگر میکند. وقتی او درک میکند که به خاطر حفظ قدرت او نمیتواند این را نادیده بگیرد، او به گپ مردمی که اذیتشان کرد گوش میدهد. این رفتار معمولی دیکتاتورها است. همه دیکتاتورها همین گونه هستند. اردوغان با حکومت‌های زیاد
аз Косово то Қирғизистон фишор овард ки ҳама мактабҳои марбут ба Фатҳулло Гулен дар ин қаламравҳо баста шаванд. замоне Туркия барои узвият дар Иттиҳодияи Аврупо талоши зиёд кард, вале тамоми амалҳои ахири ӯ умедҳоро дар ин замина барбод додааст. ман ҳеҷ парво надорам ки маро дар ғарб диктатор мегӯянд ё чизи дигар. аз як гӯшам даромада аз дигараш мебарояд. Эрдуғон ки то соли 2014 се давра нахуст вазир будааст, дигар ҳақ надорад ба ин мақом пешбарӣ шавад ва ба ҳамин хотир 4 сол пеш президент шуд. дар муқобили Эрдуғон номзади ҳизби аслии мухолифин ҳизби ҷумҳурихоҳи мардумӣ Муҳаррам Инҷаи 54 сола қарор мегирад. Инҷа дар гузашта омӯзгори фанни физика будааст. феълан назарсанҷиҳо тарафдорони ӯро танҳо 20% мегӯянд. ман президенти як гурӯҳ не, раис ҷумҳури тамоми мардум мешавам ва ин аст рамзи ҳизбатон ки бармегардонам. пурсишҳои афкори умум пешгӯӣ мекунанд ки Эрдуғон метавонад дар даври аввали овоздиҳӣ бидуни мушкил ғалаба ба даст оварад, вале айни замон ҳамин пурсишҳо пешгӯӣ мекунанд ки ҳизби адолат ва рушди Эрдуғон эҳтимолан дар парлумон мавқеашро аз даст медиҳад. бармегардем ба Тоҷикистон. бозии миллии амрикоӣ барои наврасони тоҷик нисписанд омадааст. бо ташаббуси коргузори сафорати амрико дар душанбе писарону духтарон маҳорати худро дар бозии бейсбол сайқал медиҳанд. клуби дӯстдорони ин нави варзиш ба тозагӣ таъсис шудааст, вале ташаббускорони он дар бораи рушди бейсбол дар манотиқи мухталифи Тоҷикистон нақшаҳои худро доранд. ҳамкорони мо аз телевизиони настоящее время тамрини наврасони тоҷикро ба навор гирифтанд. талабот барои шомил шудан ба ин клуб сода аст. ба ин ҷо наврасони аз 10 то 14 соларо қабул мекунанд ва ҳама лавозимоти бозиро низ ташкилкунандагон медиҳанд. клубро 2 моҳи пеш таъсис доданд. феълан тақрибан 20 нафар барои тамрин меоянд. баъзе аз онҳо барои саргармӣ бо ин бозӣ машғул мешаванд. бархе ҳам тасмим доранд дар оянда бейсболбози касбӣ шаванд. ман қоидаҳои бозиро аз худ мекунам. ман ҳамчунин бо теннис ҳам машғулам. ин ду навъи варзиш ба ҳам монанданд. хеле мехостем тими миллии худро дошта бошем то ин ки бо дигарон қувва озмоӣ мекардем. ман мехоҳам ҷиддан бо бейсбол машғул шавам, чунки варзиши шавқовар аст. ҳадафи аслии ташкилкунандагони клуб бо ин навъи варзиш шинос ва саргарм намудани наврасони тоҷик буд. ҳоли ҳозир ҳатто мураббияҳои касбӣ низ ҷалб нашудаанд. мо ният доштем бозии миллиамонро муаррифӣ намоем, яъне чӣ гуна бояд тӯбро ҳавола дод ва дошт. дар асл ин бозии бениҳоят сода аст. наврасон ба ин бозӣ ба таври ҷиддӣ муносибат мекунанд. мо мебинем ки бачаҳо лаёқатманданд. мо ҳанӯз бозингаронро тамрин медиҳем. агар ба онҳо вақт бидиҳем, омода мешаванд. мо ҳамчунин нақша дорем ки дар сабқатҳои гуногун дар кишварҳои мухталиф иштирок намоем. сафорати амрико мехоҳад бозии бейсболро дар ҳама минтақаҳои Тоҷикистон роҳандозӣ намояд. ба ин навъи бозӣ на танҳо бозингарони наврас, балки мақомоти соҳаи варзиши кишвар низ таваҷҷӯҳ доранд. умедвори мо ин аст ки имконияти бозӣ на танҳо дар ҳудуди сафорат, балки дар боғҳои душанбе, панҷакенту исфара ва фароҳам бошад. хушбахтона мо бо кумитаи варзиш ҳамкорӣ дорем ва хуб мешуд ки агар якҷоя дар тамоми кишвар маконҳоро барои бозии бейсбол ташкил менамудем. чанд лаҳза пеш академик Раҳим Масов аз донишмандони маъруфи илми таърих дар Тоҷикистон бар асари сактаи мағзӣ даргузашт. ӯ субҳи 21 июн ба бемористон интиқол ёфта зери муроқибати табибон қарор дошт. ӯ аз маъруфтарин таълифоти академик Раҳим Масов китоби таърихи табартақсим мебошад ки ба гуфтани донишмандон гардише дар тафаккури таърихнигории кишвар буд. барномаи мо ба поён мерасад. баъди 24 соати дигар мо бо хабарҳои нав ба ҳамин студия бармегардем. та он дам вебсайти мо cw.ozodi.org дар хидмати шумо аст. ташаккур барои ҳамроҳӣ ва то фардо худо нигаҳдори ҳар як шумо.